ابا ماڻهو چون ٿا مان ننڍا وڊيو ٺاهيندو آهيان وڏا وڊيو ڪون ٺاهيندو آهيان وڏا وڊيا ٺاهيان ته جيئن منهنجي دانشمندي واري ڳالهين مان عوام الناس گهڻي ۾ گهڻو فائدو وٺي. ابا منهنجو ٿورو ڳالهه توهان کي برداشت نٿو ڏي ٻيو ڪهڙو ڦاهو ڏيان پاڻ کي ٻڌايو ماکي. هڪ ننڍڙو ڳالهه ڪيان ٿو اهو به توهان برداشت نه ٿا ڪري سگهو. ٻيو سعودي عرب آ اتي ڪم ڪار ڪندا آهيون منهنجو پهريون ترجيح ڪم آ ٺيڪ آ جنهن وٽ ڪم ڪندو آهيان اهو مون کي ايگامو ٺاهي ٿا ڏين پگهار ٿا ڏين ڪمرو رهڻ لاء ڏنو اٿن ڪمري ۾ اي سي هڻي ڏنو اٿن فرج ڏنو اٿن انبوبا ڏنو اٿن مان کي انبوبا اهو سلينڊر گيس وارو ان کان علاوه مون کي اسپتال جو ڪارڊ به ٺاهي ڏنو اٿن. جڏهن منهنجي گوڏي ۾ سور، مٿي ۾ سور، لڱن ۾ سور، وائي سور ٿيندو آهي ته ان ڪارڊ تي اسپتال وارا مون کي علاج ڪندا آهن. اهو ڪارڊ جو پوٺو ڏيکاريندو آهيانس. ان کان علاوه جڏهن موڪل تي ويندس ته مون کي ڇٽي هڻي ڏيندا اهو به پئسن تي لڳندو آهي. سيٺون ڀريندا آهن. جهاز جو ٽڪيٽ به مان کي ڏيندا آهن. معنيٰ اهڙي جهاز جو ٽڪيٽ ڏيندا آهن جنهن ۾ مڇي کائڻ لاء ملندو آ. پوء مان مڇي کائيندو آهيان گريوي به گهري کائيندو آهيان جهاز وارن کان. ان کان علاوه هڪڙو بوتل به پيئندو آهيان جهاز ۾. سو اهي سيٺون منهنجا خرچ ڪندا آهن. سو ڪم منهنجي لاء پهريون ترجيح آ. اهي سوشل ميڊيا آهي. ها ڪو ٽيلنٽيڊ ماڻهو هوندو يا ٽيلنٽيڊ ماڻهو آهي جيڪو سٺا سٺا وڊيا ٺاهيندو آهي هو پنهنجو ٽائيم سوشل ميڊيا تي ڏي ڀلو آ ڇو ته ان کي ان کي آڊينس الريڊي هوندو ان کان علاوه ان کي انگيجمينٽ ملندو انگيجمينٽ مطلب جيڪو لائڪ ٿا ڪن ڪمينٽ ٿا ڪن شيئر ٿا ڪن اهو انگيجمينٽ هن کي آرام سان ملي ويندو. سو اسان ٽيلنٽيڊ نه آهيون، ڪم ڪار ڪيون ٿا سعودي ۾ هڪڙو آئيڊيا اچي ٿو وڃي ته ان کي وڊيو جي صورت ۾ يا پوسٽ جي صورت ۾ توهان جي آڏو رکون ٿا. اهو منهنجو رب آ جيڪو عزت ڏيندو آ ذلت ڏيندو آ. پوء منهنجا جيڪي ڳالهيون آهن ٿورو گهڻو توهان جي دل تي لڳندا آهن ته توهان جو به مهرباني آ الله توهان کي آباد ڪري الله توهان جي ٻچن کي سکيو رکي مديني پاڪ مڪي پاڪ ۾ توهان کي مان دعائون ٿو ڪيان ٻيٺو جو توهان مان کي عزت ڏيو ٿا منهنجو ڳالهيون ٻڌو ٿا خوش ٿا ٿيو لائڪ ڪمينٽ شيئر ڪيو ٿا ٻڌو نه. سو ان حساب سان سوشل ميڊيا جيڪو آ منهنجو سيڪنڊري ترجيح آ پهريون ترجيح منهنجو ڪم آ سو مان نٿو سمجهان ته ڪو مان ڪو آرٽسٽ آهيان يا ڪو مان ٽيلنٽ آهيان مان ڪجهه به نه آهيان بس ها ٿورو گهڻو مون کي ڳالهائڻ ايندو آ جيڪو زيرو پوائنٽ زيرو زيرو سو به توهان جي ڪري ئي سو ڪم ڪندي مان پرديس ۾ آهيان، ٻار ٻچا ڪونهن مان کي، سو ڪجهه ڪم ڪندي ڪندي بيزار ٿيندو آهيان، ڪجهه خيالات ايندا آهن منهنجي ذهن ۾ پوء ان خيالات کي مان مذاق واري صورت ۾ ڪري ڪاميڊي ڪري مان توهان وٽ پيش ڪيان ٿو، ڪو منهنجو ڪو ان ۾ ذاتي تجزيو ناهي، ڪو پرسنل اسيسمينٽ ناهي. You know سو ان کي مان توهان جي آڏو پيش ڪيان ٿو توهان جي آڏي رکندو آهيان پيش ڪندو آهيان سو توهان جو به مهرباني توهان مون کي موٽ ڏيندا آهيو ڀلي موٽ ڏيندا آهيو ۽ ان کان علاوه ڳالهه ڪجي ڪيليبر جو ته منهنجو ڪيليبر ڇا آهي مطلب سوشل ميڊيا تي منهنجو قاد ڪٽ ڇا آهي ابا سنڌ جي جيڪو سنڌ جو ڌرتي آ سرزمين آ هڪ سرخيز زرزمين آ سنڌ جو هميشه ٽيلنٽ پيدا ڪيو آ هميشه ڪارآمد ماڻهو پيدا ڪيو آ سو به مان سنڌ ۾ پيدا ٿيو آهيان ان حساب سان منهنجو ڪيليبر وڏو آ مان سعودي عرب ۾ رهندو آهيان سعودي عرب ۾ ملٽي ڪميونٽيز هوندا آهن مطلب هر ڪميونٽي جو ماڻهو آ هتي پاڪستاني به آ انڊين به آ بنگلاديشي به آ افغاني به آ مطلب جيڪي به اردو سمجهن ٿا ڳالهائن ٿا ملٽي ڪميونٽي آ ڪميونٽي آ ملٽي ڪميونٽي سو ان حساب سان الحمدلله مان اردو کي به ڇڪي سگهي سگهان ٿو ان کان علاوه منهنجا ڪجهه وڊيو عربي فارميٽ ۾ آهن، عربي پس پرده ۾ آهن، جيڪي وائرل ويا آهن. هڪ ته منهنجو فزيڪل وڊيو آ جنهن ۾ مان ڳالهائيندو نه آهيان، فزيڪل ايڪٽيوٽي آ، اهو وائرل ويو آ، اڃا تائين سوشل ميڊيا تي هلي ٿو. ٻيو منهنجو ڳالهائڻ جو به هڪ وڊيو وائرل ٿيو آ. سو مان سمجهان ٿو ته عربي ۾ به مون کي گهڻو ڪجهه ايندو آ توهان جي دعائن سان. سو مان هر قسم جو ڪري سگهان ٿو ليڪن يار مون کي مزو سنڌيء ۾ ايندو آ. جيڪو مان سنڌيء ۾ وڊيو ٺاهيندو آهيان نه ته منهنجي دماغ مان ٺڪاء نڪري ويندا آهن، هڪڙو رليف ملندو آ مان کي، هڪ فرحت محسوس ٿيندو آ مان کي جڏهن مان سنڌيء مان وڊيا ٺاهيان ٿو. ها سنڌي وڊين ۾ ڪمائي گهٽ آ، فيس بڪ ۾ ملندو آ گهٽ آ، ليڪن ڪمائي کان وڌيڪ مون کي منهنجو ٻولي پيارو آ. سنڌي ٻولي پيارو آ ۽ سعودي دبئي ۾ يا پاڪستان ۾ يا دنيا جي ڪنهن به ڪنڊ ڪنڊ ۾ ڪو سنڌي رهندو آ ته ان جي ڪري مان وڊيو ٺاهيان ٿو ته يار هو جتي به هوندو الله ان کي پهرين ڳالهه ته سکيو رکي جي ڏکيو آ ته شايد منهنجي وڊين جي ڪري هو جيڪو آ سو خوش ٿئي ان کي ٿورو گهڻو سک ملي ان جو مائنڊ فريش ٿئي ان جي دل کي سڪون ملي سو ان حساب سان مان عربي ۽ سنڌي اردو سڀئي وڊيا ٺاهيندو آهيان ليڪن سنڌي منهنجو پهريون ترجيح آهي ۽ مان ڏهه درجا سنڌي پڙهيل به آهيان ٻارهين تائين سنڌي پڙهيو آهيان ۽ سنڌي ۾ ڪافي ڪمانڊ به منهنجو آهي ها اهو ڳالهه آهي ٿورو فوڪس گهٽ آهي ٻوليء ۾ فوڪس گهٽ آ باقي الحمدلله توهان جي دعائن سان جي اهڙو محبت مان کي توهان ڏيندؤ اهڙو محبت توهان جو مون سان رهندو انشاء الله تعالي جبل ڏاربا جيڪو آ سو ۽ وڌيڪ محبتون ڏيندؤ ته توهان جو مهرباني آ سو اهو ڳالهه هيو پهريون مان پنهنجي ڪم کي ترجيح ڏيندو آهيان پوء سوشل ميڊيا کي بابا صحيح آ مهرباني بابا مهرباني.